نبی کی یاد سے روشن، نبی کی یاد سے روشن، میرے دل کا نگینا ہے، وہ میرے دل میں رہتے ہیں، میرا دل ہی مدینہ ہے، نبی کی یاد سے روشن۔ مدینے کی جدائی میں سلگتا میرا سینہ ہے، مدینے کی جدائی میں سلگتا میرا سینہ ہے، پڑا ہوں دور طیبہ سے، پڑا ہوں دور طیبہ سے، میرا دل ہی مدینہ ہے، نبی کی یاد سے روشن۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فإن اصدق الحدیث کتاب اللہ، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وخير الأمور عواسمها، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ بسم الله الرحمن الرحيم، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، وبعد فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي سيدنا محمد صلى الله عليه وسلم، وخير الأمور عوازمها، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ وبالسند المتصل منا إلى الشيخ الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى ونفعنا بعلومه وعلومهم آمين، أنه قال: باب قول الله ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائز. وبه قال حدثنا أحمد بن الإشكار قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن، خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده سبحان الله العظيم۔ نبی کی آل کے صدقے خدا سے نعمتیں مانگو، نبی کی آل کے صدقے خدا سے نعمتیں مانگو، خدا سے مانگنے کا
خدا سے مانگنے کا بڑا اچھا کرنا ہے، نبی کی یاد سے روشن ہمیں خطرہ نہیں کوئی نیا جی ڈوب جانے کا، ہمیں خطرہ نہیں کوئی نیا جی ڈوب جانے کا، کہ ہم جس میں ہے بیٹھے وہ محمد کا سفینہ ہے، نبی کی یاد سے روشن